نواز خان، غازي ۽ نيڪ نمازي عجيب اعليٰ انسان، سورهيه جنهن جا صاحبزادا، جنهن جو شاهي آهي شان. پر هنن عباسين به آجيان ڪئي آيل مهمانن جي، پيو مرڪي هر ميزبان. حق تي قربان ٿيا ڪلهوڙا. حق جي مٿان همٿ ڪري ٿيا ڪلهوڙا ها قربان. اڃا به صاحب رب سبحان ڏيندن همٿ هڪڙو چئي. دوستو اسان کي تقريبن هيڏانهن ادڙن جو شير محمد ۽ علي حيدر جو جيڪو حڪم ٿيو استاد محمد ملوڪ عباسي جي ڪافي جي لاء ۽ وري هيڏانهن ادي محمد الياس اڳي ڪچهري تي به اهو حڪم ڪيو هو ته اسان کي ڇا ٿا يار پڇو مون سرور کان مون کي نور مليو گنج حيدر کان ڪونه سبحان الله واه واه. انشاء الله ان جي وضاحت ڪونه ٿا ڪيون ڇو جو مولوي صاحب کي ائين هلندي هلندي موالي رستي ۾ هٿ اچي ويو سدائين ڪانئچ ڪاري نماز به ڪونه پڙهو اڄ هلي نماز مون سان گڏ پڙهه. وضو ڪندي پڇيائين ته سائين رڪعتون گهڻيون عشاء جي نماز ۾؟ چيائين بابا 19. هن بسم الله ڪري 19 ئي پڙهي پوء سلام ڦيرايائين. اڙي بابا هي نفل، سنت، فرض، واجب تو سڀ ڪڍي ڇڏيا. چيائين بابا ملائڪ واندا ويٺا آهن پاڻهي پيا ڌار ڪندا مون پڙهي ڇڏيا. سو آئون وضاحت ڪونه ٿو ڪيان توهان کي ڳالهه ٻڌل آهي پر ادي جو وڳل پورو ٿا ڪيون هنن دوستن جو. پهرين توهان کي مارن جي ڪافي ٻڌائي ان کان پوء مولا علي جي شان ۾ ادي غلام حيدر سان گڏجي آئون توهان کي انشاء الله اهو شعر ٻڌائينداسين. سبحان الله. استاد محمد ملوڪ عباسي ترجماني ڪئي، عمر بادشاهه صبح جو آيو هو، اچي ڏٺائين ته ماروي وري تازو اوڇنگارون پئي ڏئي، سڏڪا پئي ڀري، پڇين ڇا ٿيو آ؟ چي مان ويٺي خواب ڏٺو، پنهنجي وطن تي ويس. مارن سان ڪچهري ڪندي منهنجو دم پرواز ٿي ويو. اتي مارن ڪفن ڏنو. ختما پئي پڙهيو. مون اٿي ڏٺو. اچانڪ اک جو کلي ته ڏٺم ته الله آئون ته قيد ۾ پئي آهيان. ان جي ڳالهه جيڪا عمر بادشاهه سان ڪئي، استاد محمد ملوڪ عباسي ان جي ترجماني ڪئي. او پڇون ٿي پنهارن پڇون ٿي پنهارن مونکان خبرون چارون او مونکان خبرون چارون عمر رات گڏيا مونکي مير مارو ادا رات گڏيا مونکي مير مارو پڇون تي پهارن پڇون تي پهارن مونکان خبرون چارون عمر رات گڏيا مونکي مير مارو اوهيو رات هتڙي ڌنارن جو ديرو. او پهارن پيارن ڀلارن جو ڀيرو صبح جو سويرو صبح جو سويرو پکن ۾ پچارو او پکن ۾ پچارو عمر رات گڏيا مونکي مير مارو. ادا رات گڏيا مونکي مير مارو او ويجهو ٿي ويڙهي چان جهونگارڻ پيا جاڳي ڪٿي ها اباڻا ساري رات سانگي مراحت پئي ماتي ڏئي اوڇنگارون او ڏئي اوڇنگارون عمر رات گڏيا مونکي مير مارو ادا رات گڏيا مونکي مير مارو او سڏي مونکي سرتيون ڏوراپا ڏين پيون. چي سرتين مون کي چيو ته شايد بادشاهه جي ڪوٽ ۾ وڃي خوش ٿي ويٺينء ۽ اتي طعام کائي دل خوش ڪيئي. چي ائين ناهي، کائڻ جي ڳالهه ته پنهنجي جاء تي رهي، آئون ستي به ناهيان، هي خواب ته مون ويٺي ڏٺا آهن. عمر بادشاهه مون کي چيو ته هيڏو پنڌ ڪري توکي ڪٿان کڻي آيس؟ ڀلا هڪڙو دفعو کلي کٽ تي ته ويهه، مان چوان منهنجو پنڌ صاحب پيو. چويس پئي، ادا عمر! تنهنجي کلڻ تي آئون جي کلندس، مون تي هي منهنجو ضمير کلندو، لوئي اباڻي لاهيان لڱن تان ته قبر ۾ منڪر نڪير کلندو. پوء اهي سرتيون مون سان گڏجي روئن پيون. او سڏي مون کي سرتيون ڏوراپا ڏين پيون، ڏسي حال منهنجو راڄاڻيون روئن پيون، اڃا تائين پون پيون ڪنن ۾ ڪوڪارون، او ڪنن ۾ ڪوڪارون، عمر رات گڏيا. مون کي مير مارو ادا رات گڏيا مون کي مير مارو دعا پئي ڪري الله ڪري تيستائين هجرت ڪري لڏي ڪيڏي نه وڃن جيستائين منهنجو هن ڪوٽ ۾ دم پرواز ٿي وڃي جو منهنجو مڙهه کڻي ملير ۾ دفن ڪن تيستائين من هتي هجن. او ملوڪ شال منهنجا وسن راڄ راڻا او ڏسان شل عباسي اکيين اباڻا سانگي ڪن سياڻا سانگي ڪن سياڻا تڙن تي تنوارون او تڙن تي تنوارون عمر رات گڏيا مونکي مير مارو ادا رات گڏيا مونکي مير مارو پڇون ٿي پنهوارن پڇون ٿي پنهوارن مونکان خبرون چارون ادا رات گڏيا مونکي مير مارو. الحمدلله مولا علي.